ورنا و کماشاک، مختلف مقطع فکر آن تعلق تخوکا سنگتاک، سیاسی پارٹی تا تعلق تخوکا، طلبہ تنظیم آتا تعلق تخوکا، اینو نا دا باسن آ دے ٹی بلوچستان نیشنل پارٹی نا ضلعی سنگت آک ہرا محنت اٹ کرینو، مشکور و ممنون کہ دا باسن آ دے آ نم داڑے توسرے۔ اینو نا ننا ہیت آتے بننگ کہ داڑے مچ مسرے۔ اونا مستی درو نوشکی ٹی کہ اسہ افسوسناک واقعہ اس مسس، اوڑا کہ افسوس نا اظہار بھی کیوہ۔ مقامی انتظامیہ و حکومت نا نااہلی۔ اینو داڑے دا جلسہ نا مقصد دا باسن آ دے تے نمے مچ کرینو۔ اوٹی ہزارہ مخلوق بسر، تینا حق ءِ ادا کننگ کی ہمو دھرنا تیٹی، ہمو لانگ مارچ ٹی شرکت کریر۔ ہندن کہ اینو باسن آ دے، ہندن کہ اینو نا باسن آ دے آ نم بسنرے۔ اسہ ایہن باسنی، پدا ہاشم خاخر نا بتر خاخر کیرے، دادے بتر باسن کرے۔ 20 دے نا لٹ پاس نا ماسا چلتن نا دامن ٹی، دا مش تا نیام ٹی ہزار آتا مخلوق اوڑے جمع مس۔ روچی ٹی دا منہ دیک ہموڑے گدریفن۔ عید کتون، لیکن عید نا نماز ہموڑے کرین۔ جمعہ تا نماز ہموڑے مسر۔ انت کہ نن توسس ہموڑے، ہرا گڑاس ننے آن گورینگاسس۔ نہ کہ صرف 20 دے اوڑے تولنگ۔ اوڑان گڈ بلوچستان نیشنل پارٹی مختلف علاقہ تیٹی ریلی و جلسہ تا اعلان ءِ کرے۔ خضدار ٹی ہزارہ مخلوق جلسہ ٹی شرکت کرے۔ گوادر ٹی ہزارہ مخلوق جلسہ تیٹی شرکت کرے۔ ہندن پنجگور اینو پدا نما خدمت ٹی داڑے نوشکی ٹی حاضر مسنن۔ ہمو دھرنا، ہمو مچی خوف و خطرات آن باوجود ہنوک مرورے کہ 28 تاریخ آ لکھ پاس آ ننا کسر توننگ مسر۔ 29 تاریخ آ ننے خبر الو کہ ننے ہموڑے لکھ پاس آ تورو۔ ننا فرشتہ تے بھی خبر الو، سرکاری فرشتہ تے ہیتے کپرہ، اوفتے کل گڑا نا خبر۔ ننا فرشتہ تے خبر الو کہ اوڑے ننے تورو۔ ہمو خودکش کہ اوڑے بسس، اودے بھی خبر مروف کہ دافتے اوڑے تورو۔ اچانک کسر ءِ ننا بند کرے۔ 12 بجہ نن لکھ پاس آ کہ سر مسن، کل کسک بند ڈٹ مسر۔ لکھ پاس نا ٹنل آ کہ کنٹینر و بھلا بھلا گاڑی تے سلیفے۔ ہموڑے موجود سنگت آک دا فیصلہ کرین کہ گڑا اینو نا ننے نن داڑے گدریفنہ، پگہ ہرن گڑا انت ارے۔ صوب ئنا کہ ننا مچی و جلسہ شروع مس، ہنداٹی ہرن کہ بھلو توار اس مس، پائے خودکش بس، بابا دا خودکش ہرانگا بس؟ کس ءِ خبر الو کہ نن اوڑے تولون، اوڑے ننے ننا کسر ءِ دیر ڈٹ کریسس۔ ننے مونی ہننگ کہ دیر ننا کسر ءِ توریسس، او صرف سرکار ءِ خبر ئس۔ گڑا دا خودکش بھی ہمو سرکار نا پولٹری فارم آن راہی کروک مسنے۔ داسہ خبر اف اودے خودکش ءِ خدا جنت نصیب کیک کپک، اونا اعمالک چرچ۔ لیکن اودے ہرا مقصد ٹی راہی کریسر کہ اسہ تباہی اس مچنگے اوڑے۔ خدا نا خواستہ اگر او ہم بندغ ہندا مچی ٹی نام ٹی ننا بسکہ، گڑا دیر بچاکہ، دیر کھسکہ، اودے خدا گڑا چائسکہ۔ ہندا لمہ ایڑ تا دعاک اسر۔ ہندا مون گڈری تا دعاک اسر۔ ہندا پیہو دستاری و پیہو ریش آتا دعاک اسر کہ اینو نن نما مونا زندہ و سلامت موجود ان۔ سرکار اگر کسفنگ تکاسس ننے، اوٹی ناکام مس۔ سرکار اگر خلیفنگ تکاسس ننے، الفاظ اسے براہوئی ٹی پارہ تہ، گڑا پر تینے کہ نی ننے خلیفس۔ نا جوان آتا نن خلیتنن۔ نن مشو آن خلیتون، نا شرفو آن خلون، جنرل مشرف آن خلیتون۔ 700 بندغ ننا کہ ارے جیل آتیٹی، ٹارچر آتیٹی سال آک گدرینگا۔ موت ءِ ہنداخہ خڑک نن خنانن، سن کہ ہنداخہ خودکش حملہ آور ءِ نن خناسن۔ لیکن نن پدی متون۔ ننا مقصد موت آن زیادہ عظیم ءُ مقصد اسے۔ ننا مقصد دا دنیا ٹی ہرا کہ قیمتی آ گڑاک اوڑان عظیم ءُ مقصد اسے۔ نن ہمو کسر آ پیش تمانن۔ نن ہمو کسر آ پیش تمانن کہ اُراتان ہرافتا کہ راہی برینہ، گڑا موکل کینہ پیش تمینہ۔ پگہ پدا سما خنن خنپن تینے، گڑا موکل کینہ پیش تمینہ۔ زیادہ عظیم ءُ مقصد اسے۔ ننا مقصد دا دنیا ٹی ہرا کہ قیمتی آ گڑاک اوڑان عظیم ءُ مقصد اسے۔ نن ہمو کسر آ پیش تمانن۔ نن ہمو کسر آ پیش تمانن کہ اُراتان ہرافتا کہ راہی برینہ، گڑا موکل کینہ پیش تمینہ۔ پگہ پدا سما خنن خنپن تینے، گڑا موکل کینہ پیش تمینہ۔ ہندا سیاسی پارٹی، بلوچستان نیشنل پارٹی، بلوچستان نیشنل پارٹی ہمو واحد انگا پارٹی ءِ کہ تینا اصول آ او تینا ہیت آ ہر وخت سلیسنے۔ او بلوچستان نیشنل پارٹی دا گڑا ءِ ثابت کرے۔ دا خوف و خطرہ آن بالاتر مس، او داڑے ثابت کرے کہ دا بلوچستان ٹی دا نیاڑی تا و ننگ و ناموس آتا وارث اگہ ارے بھی، گڑا بلوچستان نیشنل پارٹی پین ہچ پارٹی سمجھانے۔ نن نما صرف ووٹ آتا حقدار افن۔ نن نما صرف مہر محبت نا حقدار افن۔ اگر ننے آن کس اس، چاہے ننا پارٹی مرے، بلوچستان نیشنل پارٹی مرے، پین پارٹی بھاز، جمعہ بازار نا ہمو ریڑہ آتا باوڑس ہر اسٹ اس کہ اسہ پارٹی جوڑ کرینے۔ ہندا آخر ریڑہ آتا کہ بٹاٹا و پیماز اف، ہندا داڑے پارٹی و لیڈر آک جوڑ مسنو۔ ہرا کہ نما ننگ آتا وارثی ءِ کننگ کپک، ہرا کہ ارے نما دھرتی نا کہ ارے حق ءِ ادا کننگ کپک، ہرا لیڈر و ہرا پارٹی، ہرا رہنما او نما عزت آتا، ننگ آتا حفاظت کننگ نا لائق اف، گڑا اودے کہ ارے دا دھرتی آن پیدا مروکا ہمو غلہ نا پھگان کہ ارے اسہ پل اسے نا بھی اودے حق اس اف۔ مخلوق اعتراض کرے، کنا زی آ میسج کریر کہ دا جھنڈا تا زی آ دا تفر ءِ انتئے تخانے؟ دا الیکشن نا نم کمپین ءِ کننگ ٹی او خواجہ تے بنفنگ خواہو۔ دا الیکشن نا صرف مہر اف ننا۔ دا دا ہمو تفر ءِ، ہمو دوک کہ ننا ننگ آتا ٹکو بڑزا مریرہ، اوفتے گڈنگ کیرہ، دا تفر اسکان مننگ۔ دا ہمو تفر ءِ کہ ہرا ننا وسائل آتے لٹنگ کہ مونی برو، ہمو نت تے کہ ارے گڈنگ کہ ہندا تفر ءِ نن استعمال کرو۔ دا ہمو تفر ءِ کہ ننا چناتے یتیم کروکا نا دوک کہ مستی مسر، ہندافتے انشاءاللہ ہندا تفر ءِ انشاءاللہ نن مونی برو۔ داسہ سوال دا پیدا مریک کہ نن انتے دا مچی ءِ کرین؟ اینو the stage آ نم خنارے، نیاڑیک بسر، لمہ ایڑک بسر، گڑاس فوٹوک اوفتا دوٹی ئسر۔ دا اینو نا گڑاس ئس۔ ہرے آن کرے دا اسہ سلسلہ اس جاری ءِ۔ اسہ نیاڑی نا ایلم اس گم، اسہ نیاڑی نا ارے اس گم، اسہ نا باوہ اس گم، اسہ نا الہ اس گم۔ ہرائکان ہراڑے دا فریاد آتے نن کین، دا عدالت آتا ہنانو۔ اوڑے سوائے مایوسی آن ننے ہچڑا ملتو۔ ننا دا حق انا ہیت آتے کننگ کن پاکستان نا میڈیا کہ مکمل پابندی خلنگا کہ دافتا ہچو خبر اس، چاہے او دھرنا اس مرے، چاہے احتجاج اس مرے، لانگ مارچ اس مرے، جلسہ اس مرے، جلوس اس مرے، اوفتا ہچ خبر اس چوئی اف۔ انتے دا خبر آتا اوفتا دزیک پاش مریرہ۔ نن چانہ ننا دزاک دیر۔ پدا الزام ہمو مخلوق ننا زیہا خلیک کہ بی این پی تینا سیاست ءِ چمکائفنگ کہ کرے، دا احتجاج ءِ کننگ ٹی۔ واجہ سیاست بھی کیرے۔ بابو دا میدان، دا گز پہ دا میدان، کبو نا انتے سیاست ءِ کیرے نہ کبے۔ انتے نما سیاست کیرے، I S I نا بریگیڈیئر نا محتاج۔ نما سیاست کرے، پاکستان نا فوج انا کرے محتاج۔ نما سیاست کرے، I S I نا میجر نا دروازہ نا زیہا کرے، پیشانی ءِ رگڑ تننگ نا محتاج۔ ننا سیاست ننا سیاست کرے، ننا وطن ننا سیاست ءِ۔ کنا بلوچستان کرے کنا سیاست ءِ۔ کنا بلوچستان نیشنل پارٹی نا سیاست، بلوچستان نا عزت و ننگ و ناموس نا تحفظ کرے ننا سیاست ءِ۔ اوڑکی کرے ننے پھانسی نا تخت آ بھی ہنوئی تما، انشاءاللہ ہرا حقیقی بلوچستان نیشنل پارٹی نا کارکن آک کریر، او پدی مروفس۔ وخت اس بس، انشاءاللہ نواب نوروز خان نا تاریخ ءِ اسہ وار پدا بلوچستان نیشنل پارٹی نا ورکر آک اونا قیادت کرے، اسہ پدا او تاریخ ءِ رقم کرو۔ دا نیاڑی تا ماہرنگ ءِ، بیبو ءِ، گلزادی ءِ، اوفتا گناہ انت ئس؟ پاکستان ءِ اوفتے بنگلہ دیش ءِ او جوڑ کروک اودو۔ پاکستان نا آئین ءِ پرغوک آ دیر، پاکستان نا حکومت آتے پرغوک آ دیر، پاکستان نا الیکشن آتے مداخلت کروک آ دیر، دا نیاڑی تے جنوزان کروک آ دیر، دا چنا تے چوری کروک آ دیر۔ ماہرنگ و بیبو پاکستان ءِ لٹار۔ پاکستان نا الیکشن آتے مداخلت کروک آ دیر، دا نیاڑی تے جنوزان کروک آ دیر، دا چنا تے چوری کروک آ دیر۔ ماہرنگ و بیبو پاکستان ءِ لٹار۔ پاکستان ءِ انٹرنیشنل بین الاقوامی منڈی ٹی کرے، پاکستان ءِ نیلام کننگا۔ ننا بلوچستان نا وسائل آتے لٹار و بین الاقوامی مالی منڈی تیٹی کرے، اوفتا بولی خلنگا۔ او دیر ئس؟ دا نیاڑی تا، ایڑ تا، مسڑ تا گناہ اندا ئس کہ ہرا گم مروکا چناک اسر، اوفتا نما ایڑ آتا، ایڑ تا کہ ارے خڑینک آتے پاک کننگ کہ میدان آ بسر۔ او ہمو کماش آ باوہ نا سہارا اس مننگ کن میدان آ بسوسر کہ 15 سال کہ ارے اونا جوان انگا مار گم ءِ۔ دا ملک ٹی دا گناہ ءِ، لیکن ملک ءِ پرغنگ کہ ارے گناہ اف، ملک ءِ لٹنگ کہ ارے گناہ اف۔ بلوچستان نا بلوچ مخلوق نا نسل کشی کرے، او گناہ اف۔ حق انا ہیت کننگ کرے، دا ملک ٹی گناہ ءِ۔ پدا دا ننے دھمکی تیرہ۔ جنرل آک، مست ئنا جنرل آک ہنار، اسہ جنرل اس خنیرہ پاکستان فوج آن ریٹائر مسنے یا سرکاری ملازمت اس کیک یا امریکہ، کینیڈا یا یورپ نا ملک ٹی کہ ارے اوڑے عیش عیاشی اس کیک۔ اسٹ اس خنوفے۔ ہرا وخت آ کرسی نا زی آ کہ تولرہ، توبہ نعوذ باللہ، او گڑا تینے خدا سمجھرہ۔ اوتا کردار اسہ فرعون آن کہ ارے بدترو کردار اس ادا کیک۔ اینو بھلا جنرل آک کہ ارے، ننے دھمکی تیرہ۔ او دھمکی تننگ کیرہ۔ ایدے ہندوستان دیر ئنا بند کرے، نت نا خشک ءِ۔ مچے ہموئی چکہ وا، اودے خنپسہ۔ زور ننا، نا کہ ارے ننا زی آ۔ ہر دے اوڑے بارڈر نا زی آ نے خلیک۔ اوڑے پائے نن مذاکرات کرون، ہندوستان اور پاکستان نا کہ ارے انتاک تعلقات ٹی بہتر کرون۔ اوڑے نی تعلقات بہتر کیسہ، او نے تو سیال ءِ۔ ننے نزور سمجھا، ننے کمزور سمجھا، داٹی ہچو شک اس اف۔ نا بھلا طاقت نا مقابلہ ٹی، دا فوج نا مقابلہ ٹی ننا دہنو طاقت اس اف۔ اوڑتون جنگ کننگا۔ 970 نا متکنو تاریخ اس اف۔ بنگلہ دیش ٹی ہرا حال نما فوج نا مس، 90,000 فوج۔ 90,000 فوج کم تعداد اس اف۔ 90,000 فوج نہ کہ صرف ہتھیار ملے، بلکہ تینا پتلون آتے بھی یلہ کرے بس۔ اوڑے مذاکرات کیس۔ داڑے بھی ہمو مخلوق کہ ورنا کہ توفک آتے ہرفیر مش تیٹی۔ اوفتے کہ ارے نی ننکا، اوفتا مقابل ننکانی تا پیش تمپیسہ۔ ننکانی تا گڑا شپ خور مریسہ۔ دے آن تے بھی ہندا مش تا ہننگ کپیسہ۔ دا روڈ آتان، بازار آن، کس ئنا خلق ئنا مونا، اسکول اور کالج آتا، یونیورسٹی تا مونا کہ ارے، ہندا ورنا تے ہرفسہ دیسہ۔ پدا اسہ جعلی و مقابلہ نا ذریعہ اوفتے خلسہ دا نشان تسہ کہ ہاں، ای دہشت گرد آتے خلکونٹ۔ ای پاکستان نا قومی اسمبلی ٹی اوفتا مونا پاریٹ، ای پا نم اوفتا مقابلہ کننگ کپیرہ۔ اوڑے ہننگ کہ است اس خواہک۔ او است نا لمہ نے تتنے۔ داکہ مش تیٹی ءُ۔ ننا شاید اوفتے تو اختلافات مرے، لیکن اوفتے کہ ارے، اوفتا لمہ آک کہ ارے، بولی بنفینو، مہراب خان نا تاریخ ءِ اوفتے بنفینو، نواب نوروز خان نا کہ ارے قصہ تے اوفتے بنفینو۔ ہندا خاطر کہ ارے اوفتا مونا نی ہننگ کپیرہ۔ کہ دھرنا اینو ختم کبو، 20 دے دھرنا توسن، نن کس ئنا پاننگ آ دھرنا ءِ ختم کتن۔ مخلوق نا سہولت، مخلوق نا مشکلات و مخلوق نا پریشانی مونا تینا تخان۔ دھرنا ءِ ختم کرین، احتجاج ءِ ختم کتون۔ اینو دا باسن آ دے آ، دے کہ ارے لار کننگ ٹی ءِ۔ داڑے کہ نم مچ ارے، داڑے نیاڑیک بھی اریر، داڑے کماشاک بھی بسنو، داڑے ورناک اریر، داڑے معذوراک بھی اریر، دا اینو جلسہ ٹی توسنو۔ دا ہمو تینا حق ءِ ادا کننگ کہ بسنو داڑے۔ ہمو بندغ کہ دعویٰ کیرہ کہ نن اوفتا پاننگ آ دھرنا ءِ تینا ختم کرینن۔ اینو ہراڑے کہ خواجہ ہمو نیاڑیک کہ مست ہدہ جیل ٹی اسر، داسہ گڑاسے تے کہ ارے پشین جیل ٹی شفٹ کرینو۔ ہمو نیاڑی تا زیہا کہ ارے ٹارچر مننگ ٹی ءِ۔ ہراتم ہمو بندغ کہ ننے آ بسوسو کہ بھائی ننا پاننگ آ کہ ارے نم دھرنا ءِ ختم کرینو، چلو نن ننا ذمہ نما پاننگ آ کرینو۔ داسہ ہراڑے انتئے خننگ تیرے خواجہ؟ ہو نا؟ اگر نن نما پاننگ آ دھرنا ءِ ختم کرینن، گڑا اینو پدا ای ہمو ای اٹ لکپاس نا ماسا توسسٹ، اینو پدا ای و تینا سنگت آک نمے دعوت تینہ کہ بابو دا احتجاج ٹی شامل مبو، ہمو اسکان کہ دا نیاڑیک جیل آن پیش تمتنو، نن و نم تولوفن۔ سندھ ٹی بنوک مرورے، بھاز ٹائم ہلوفن نما، باسنے نم عذاب بھی ارے، لیکن دا بلوچستان ننے آن نمے آن دا خید آن زیادہ پین بھاز گڑا خواہک۔ داسہ ننا خید آک ٹی بھاز آک ارے تینا دتر آتے کہ ارے وائفین داڑکہ۔ مچہ خید آتے تینا برداشت کرون، ای بھی برداشت کیوہ، کرورے برداشت یا چھٹفے تہ کیوہ۔ سندھ نا بنگورے کہ احتجاج مننگ ٹی ءِ کہ وفاق شش کینال کشانے چولستان نا کنڈا اس دریا سندھ آن کہ ارے چولستان ءِ آباد کرو۔ مختلف پارٹی بولے حکومت ٹی شامل، اپوزیشن ٹی، او کل اسہ دا اوار اسہ دیر اسے نا مسئلہ ٹی اوار مننگ کیرہ۔ اینو مجبور کریر وفاقی حکومت ءِ کہ او تینا ہمو فیصلہ ءِ واپس ہلے۔ سندھ ئنا قوم پرست آک، سندھ ئنا حکومت، سندھ ئٹی تعلق تخوکا مختلف پارٹی تینا احتجاج اسمبلی تیٹی قرارداد پیش کریر۔ ہرا تو ننا خواجہ دیر بند مس، چھٹا یا پدا واپس ہتنگ مریک۔ دا ننا ننگ و ناموس آ، دا ننا عزت و غیرت۔